السلام عليڪم دوستو مان توهان جو پنهنجو عبدالله ملاح عرف موالي نمبر ون توهان سڄي سنگت کي سلام عرض ڪيان ٿو ۽ ان سان گڏو گڏ چوان ٿو بابل يا علي مدد خبرون چارون کير کير جو وتم شير اڌ ٻلو پيو باقي اڌ بچو آ اها به چانهه ٺاهي سين اڳهڙو پي ڇڏي سين هي جتي آئون ويٺو آهيان تان اهو محسوس ڪيو ته هيء ڪهڙي جاء آ هيء اها جاء آ جتي سڄي ملڪ ۾ گرمي باقاعدي پنهنجي شدت سان ائين وسي پئي ۽ ماڻهو پريشان هن پر هن جاء تي ٿڌڪار لڳي پئي آ ڇو ته ساوڪ ۽ ساوڪ آ ۽ مون به سوچيو اڄ وڃي اهڙي جاء تي ويهجي ڏينهن ته گذارجي پر گهٽ ۾ گهٽ ٿڌڪار ۾. پوء توهان کي ته خبر آ ته موالي اڪيلو ناهي نڪرندو. ان جي ڪري مان پاڻ سان گڏ اهڙي شخصيت کي آندو آ جيڪو ڪنهن تعارف جي لائق ئي ناهي. او معاف ڪجو منهنجو مطلب آ ڪنهن تعارف جو محتاج ناهي. دنيا هن کي سڃاڻي ٿي ته جڏهن مان هن ڏي ڪيميرا ڪيان ته پوء دعا سلام هو به ڪري هن به ته ڏوهه نه ڪيو آ نه ته هاڻي توهان کي اهو مان دوست ڏيکاريندس جيڪو جنهن جو نالو آهي غلام دستگير پنهور يعني اڄ اهو به مون سان گڏ آ. السلام عليڪم دوستو مان آهيان غلام دستگير پنهور پاڻ ٻئي دوست آهون پوء گرمي لڳندي آ گهڻي پوء نڪري پوندا آهون ڪو نه ڪو پاسو وٺندا آهون اڄ به هتي آياسين ويهتا آهون سامهون بورنگ ۾ ان کان پوء وري اچي هتي ويٺا آهون ادي چيو ته دوستن سان ڪا ڪچهري ڪجي اسان چيو ته ڪچهري ڪري وٺون، خوش آهيو، ٺيڪ ٺاڪ، چاڪ چڱا ڀلا، بس ادا ڇا ڪجي گرمي تمام گهڻي آ ادا، شهر ۾ وڃون ٿا نه ته ٻسٽ آ يار، پوء انهي ڪري نڪري ٿا پئون. انهي مان اندازو لڳايو ته غلام دستگير پنهور ۽ مون کي ڪو شايد گرمي گهڻي ٿي لڳي الائي ڇا جو انهي جي ڪري وتون ٿا ڇانو وارا پاسا ڳوليندا. بهرحال ڪنهن حيلي ڪنهن بهاني ڪنهن وسيلي سنگت سان گڏ نڪري پهتاسين، اچ آياسين، ويهتاسين، ڪجهه بت ٺريو، اسان به ٺريو، معنيٰ دماغ به اسان جو ٺريو آ ۽ دماغ ٺريل هوندو ته ماڻهو سوچي سمجهي ڀلو سگهي ٿو، باقي گرم دماغ ۾ ته اڳئين گرمي وري دماغ گرم ته پوء رڳي ڦشريون ئي ڦشريون هونديون ۽ انهن شين کان اسان پري رهڻ ٿا چاهيون، ان جي ڪري جيڪي به دوست اسان کي ڏسن ٿا انهي سڄي سنگت کي اسان جي طرفان السلام عليڪم ۽ يا علي مدد ۽ ان سان گڏو گڏ توهان کي اها گذارش ڪيان ته گرمي جڏهن به وڌي ته ٻيلي ائين ئي لڪي نه ويهو نڪري پئو ههڙيون ساوڪ واريون جايون هٿ ڪيو جتي ٿڌڪار به هجي وڻڪارون هجن هوائون هجن پاڻي به هجي وڏو ڪمال ته وري پاڻي به هجي نه ڳالهه ته اها آهي ته پاڻي به ٽٻيون ڏئي ويهجي وري ٻاهر وري ٽٻي ڏئي ويهجي وري ٻاهر بهرحال ڪنهن بهاني پهتاسين توهان جون مهربانيون لک ٿورا اڃا مون کي ڪلاڪ ڏيڍ هتي گذارڻو آهي انهي جي ڪري پريشان ٿيڻ جي ڪا ڳالهه ناهي توهان اتي خوش هجو اسان کي ڇڏيو ته اسان وري هتي خوش ٿيون. صحيح ٿا چئو صحيح ٿا چئو.